پورے اݙے دا خوبصورت ماحول چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے موسم بالکل ٹھڈا ہو چکا ہے تے ݙٹھا ہے ݙاڈھا کلرا پرتے ہیں۔ انشاءاللہ اڄ دا ولاگ بور تہاکوں نہ کریندا۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ اے ہوندی ہے، ساݙے چینل کوں جلدی جلدی مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو، گھنٹی دے نشان کوں پریس کر گھنو۔ اڄ کراں پئے مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم آئے کھڑے تے پرچون دی دکان تے، تھولے ٻہوں دکان دے آئٹم شیٹم مکے پئن، او نال چیندے تہاکوں مصروفیات اڄ ݙکھیندے سے۔ نال نال ساݙی ویڈیو نال بڑے جڑے ہیں، اڄ انٹرٹین ویڈیو تھیوݨ آلی انشاءاللہ بڑی خاص تہاݙے واسطے وی، ساݙے واسطے وی۔ انشاءاللہ جیویں سپورٹ ساکوں ݙکھائی آندے، ایویں تہاݙی دعا نال سپورٹ ساکوں ݙکھائی آؤ۔ اے وی ݙٹھے نے، اے ٹاکی ماکی لیندا ودے، ہیٹھوں کجا مجا تھی ویندے۔ ہر کہیں کوں اتنا تاں پتہ لڳدا نہیں، تے جتی نال وڑے آندے رہندن اس واسطے۔ اے ݙٹھے نے دکان دی لک چیک کرو، ماشاءاللہ خوبصورت۔ اے ݙیکھو کوئی آئٹم میٹم لہیندے سے، تے ولا مطلب اے کوئی آئٹم شیٹم لہیندے سے تھولے ٻہوں، ولا تہاݙے نال نال شیئر کریندے انشاءاللہ۔ تالے گودام دے وچ تہاکوں پچتاں دا مطلب سین ݙکھاواں، جتھاں نکے ٻال کھاندے رہندن۔ تہاݙی محبت چاہیے۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو، اے ݙیکھو بھائی جان، یہ دیکھو پتے آئے پئن ݙیکھو۔ گودام ویور اتنے بھرے پئن انہاں دے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اتنے گودام بھرے پئن، اتنے گودام بھرے پئن۔ انشاءاللہ انٹرٹین، اڄ کل دے ولاگ انٹرٹین ہوسن۔ ساکوں فل سپورٹ ݙیسو۔ میں کوشش اڄ دا مطلب اے ولاگ بݨیندا پیاں، اڄ دیگر دا مطلب اے اپلوڈ کر چھڑیساں۔ کوشش ایہا کہ انٹرٹین کرݨا تے تہاکوں انٹرٹین کریساں۔ انشاءاللہ ساکوں فل سپورٹ ݙتے، جیویں ݙیندے پئے تہاݙیاں محبتاں چاہیدیاں انشاءاللہ۔ تے پتے متے چا گھنوں، سودے مودے ایٹم میٹم چا گھنوں، ولا تہاݙے نال انشاءاللہ ملدے سے۔ تے لازمی سبسکرائب مارو ویور، 1000 سبسکرائبر ایں مہینے دے اندر اندر کروا ݙیو ساکوں۔ ویور، باقی چھوڑو، تہاکوں موسم ݙکھاؤں۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو ہمارے گاؤں دا موسم، جھڑ بڑھ چکے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، رجب بٹ، ہائے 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 ہائے۔ آیا، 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 رجب بٹ آیا۔ موسم چیک کرو ویور، موسم ایویں ٹھڈا گھلیا کھڑے، ݙیکھو۔ اوئے ہوئے، دل بہار آلی کار موسم تھیا کھڑے۔ واہ، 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 واہ۔ مزہ آندا پیا اڄ ولاگ بݨاوݨ تے۔ انشاءاللہ اساں سودے مودے چا گھنوں، ولا تہاݙے نال ڳالھیں کر کر کھڑے تے سودے کݙو چیسوں، ابو دی گھنٹی آویسی۔ ابو آکھسی کتھاں رہ ڳیا، اڄ موٹر سائیکل کمیں آندا ہئی، وت چیک رکھوں۔ مہانگے سودن ٻہوں، اتنی مہانگائی چڑھی کھڑی ہے، اللہ معاف کرے۔ حکومت نال ریکویسٹ ہے جو ہر شے سستی کر ݙیون۔ شودا کنتے ونڄے۔ ݙٹھے نے وݙے وݙے سیٹھ ٻیٹھن تے اتھاں، تے چمڑا چھل کے کرن اتھاں لٹیندے ٻیٹھن۔ تے تہاکوں اے سودے تہاکوں پتہ ہے کتنے دے ملن؟ 3-4 ہزار روپے دے اے سودے ملن، اللہ معاف کرے۔ چار پنج آئٹم ہن۔ اے انہاں دی دکان کتنے دی ہوسی، کمنٹ لازمی ݙسن۔ باقی چھوڑو۔ بس توں ہی والا موسم پیارا، ساݙے گاؤں دا، ساݙے اݙے دا پورا ماحول چیک کرو، ماشاءاللہ لازمی پڑھݨے چا۔ اے ݙٹھے نے پورے اݙے دا خوبصورت ماحول چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے موسم بالکل ٹھڈا ہو چکا ہے۔ تے ݙٹھا ہے چھتاں ݙسدن۔ حالے اݙا مطلب ہے ساݙا وݙا اݙا کلرا پرتے ہیں۔ انشاءاللہ اڄ دا ولاگ بور تہاکوں نہ کریندا پیا ہوسی۔ ایکوں آہدن کھڑکیش آہدن، ایکوں انگلش آندی نہیں۔ اتھے نے ایکوں آہدن چبارا، اساں چبارے دے اتے چڑھے کھڑے، پچھوں جندرا ہے، اس واسطے تہاکوں چبارے دا مطلب ہے وچ ݙکھاواں ماحول کیویں ہے۔ انشاءاللہ ٻئی دکان تے ویندے اتھوں والا تھولا جیہاں سین ݙکھیندے تہاکوں۔ اڄ کل ولاگ انشاءاللہ بور نہ تھیسن۔ تے آ چکاں، تہاکوں اتھوں والا سین ݙکھاں پیارا ہے۔ اڳوں والا سین۔ ون، ٹو، تھری، گو۔ اے وار سین چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت۔ ایویں اڳوں گاڑی کھڑی ہے ساݙے گھر کولوں۔ تساں سپورٹ ݙتے ہو، انشاءاللہ تہاݙی سپورٹ ہماری کامیابی، ایک دن ہمارا وقت آئے گا۔ اڄ اوکھا وقت ہے، اڄ ٹکن ٹکن گزریندے ودے سے، انشاءاللہ اے وقت نہیں تاں او وقت ہی نہ ہوسی انشاءاللہ۔ تھولے جئے سودے مودے چائی ٻیٹھے تے مہنگائی دا دور ہے اڄ کل، اتنی مہنگائی اللہ معاف کرے۔ تے اے ݙٹھے نے سودے دکاندار کیلکولیٹر پھریندا پئے، ݙٹھے نے۔ تے اے مطلب ہے کتنے مطلب ہے ایندے مطلب پیسے بݨدن، تہاکوں ݙکھیندے سے، ݙسیندے سے۔ نال ویڈیو نال بڑے جڑے رہݨے، بڑی خاص ویڈیو تھیوݨ والی اڄ، انٹرٹین ملی ہے انشاءاللہ۔ 1200 روپے۔ چار پنج ایٹم 1040 روپے دے تھئن، اتنی مہنگائی ہے، اللہ معاف کرے، ٻہوں مہنگائی ہے۔ میں اڄ پکا ݙٹھے نے، ٻہوں گرمی تھئی پئی ہے، ٻاہروں ٹھڈا دل باہر دا موسم تھیا کھڑے۔ اڄ موسم انشاءاللہ ساݙے گاؤں دی انشاءاللہ بارش تھیسی سہی پئی، امید کافی ہے، جیویں موسم بݨیا کھڑے۔ ویور آ چکے سے، ݙیکھو برف گھنݨ، برف مرف گھندے سے۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کیتا، بور نہ کیتا ہونا۔ جلدی جلدی مار گھنو، چینل کوں سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ گھنٹی دے نشان کوں پریس کر گھنو۔ اڄ دا ولاگ کیویں لڳے کمنٹ تے لازمی ݙسݨے۔ میں گرمی کولوں ٻݙیا ٻیٹھاں، ولاگ دے سین نال نال کڈھدا رہ ڳیاں تے کم وی نال نال کریندا رہ ڳیاں۔ ݙیکھو صحیح ݙو ݙو کم تھیندے رہ پئن اڄ کل۔ ݙٹھے نے میں ولاگ دا اینڈ کر ٻیٹھاں، تھولا جیہا میں کہ اݙے دا اپݨے گاؤں دا اݙے دا سین ݙکھاواں چا، کیویں ہر کوئی ودے تے مصروفیات اتنی ہے ساݙے گاؤں دی، اللہ معاف کرے۔ اے ݙیکھو۔